وارهه ۾ ٻه سال اڳ قتل ٿيل اياز علي ۽ ربن راڌاڻي جا قاتل گرفتار نه ٿيڻ خلاف وارثن طرفان پريس ڪلب اڳيان احتجاجي مظاهرو ڪيو ويو آهي. ان ڏس ۾ ڳوٺ ڪمال جوڻيجو جي رهواسي عبدالغفار چانڊيو پاران ڀاء ۽ ڀائٽي جا قاتل گرفتار نه ٿيڻ خلاف ۽ ڪيس ختم ڪرڻ لاء ڌمڪيون ڏيندڙن خلاف عوامي پريس ڪلب اڳيان احتجاج ڪيو ويو آهي. عبدالغفار چانڊيو چيو آهي ته ٻه سال اڳ بيگناهه اسان جي ٻن همراهن کي گوليون هڻي قتل ڪيو ويو هو، جنهن جي ايف I R Warah ٿاڻي تي داخل آهي، جنهن ۾ گوهيگاڻي چانڊيو برادري جا حسين، حسن، حامد، لطيف، گلاب، ميرل، سعيد، نادر، عبدالله ۽ ٻيا نامزد جوابدار آهن. احتجاج ڪندڙن چيو آهي ته ٻن سالن جو عرصو گذري وڃڻ باوجود به اڃا تائين قاتل گرفتار ناهن ٿي سگهيا، ويتر قاتل ڪيس تان هٿ کڻائڻ لاء ڌمڪائين پيا. هنن سنڌ هاء ڪورٽ جي چيف جسٽس، آء جي سنڌ ۽ ٻين اختيارين کي اپيل ڪئي آهي ته نوٽيس وٺي قاتلن کي جلد قانون جي پڪڙ ۾ آڻي سزا ڏئي اسان سان انصاف ڪيو وڃي.